салом дӯстони гиромӣ забономӯзони арҷуманд, яки шуморо ба эфир навбатии имрӯза забони туркӣ аз китоби Истанбул дарси сеюм хушомадед мегӯем ва 5 дақиқа пеш аз вақти дарс эфирра гиром кардем. Гуфтем шояд ягон кас агар дар дарси 1-2 агар ҳозир нашуда бошад, метавонанд ки ягон саволҳо бошад савол кунанд ва агар донем ҷавоб мегардонем. дарсҳои мо ҳар рӯз соати 8 оғоз меёбанд. 8 ба вақти Москва ва соати 8 ба вақти Москва яъне забони туркӣ аст, соати 9 забони англисӣ аст. Дилшод теҷе салому алайкум муаллим, якум лайк Айман ва алайкум салом, ташаккури зиёд, хуш омаден. Дилшод теҷе, Казан теҷе, салому алайкум устод ва алайкум салом, хуш омаден апай Казан теҷе, ташаккури зиёд барои омадантон. Чӣ ҳол дорен? Ҳама каса хубен? Тенҷин? Саломатитон хубай? Дуюм лайк аз ман додарҷон, саломат бошен. Ташаккури зиёд апаҷон. имрӯз як 5 дақиқа пеш кушодем. Мавоид соати 8 аст. Лекин гуфтем шояд ягон нафаре ки дар дарси якум ва дуюм иштирок надоштанд метавонанд ягон савол кунанд ё ки агар бихоҳанд такроран дарси якумро барои онҳо метавонем ки бигӯем. Аммо хоб бахайр аст. Ин буд дарси якум, яъне инҷо дарси якум буд ва ин дарси дуюм буд. хоб Казан теҷе, худоро шукр соз, худак сози додарҷон, шукри худо, алҳамдулилло созим тенҷим. Штем данеми карантино қатъи ҳами компютер телефон ҷура шидем. Яке ами ҷурагӣ ягон манфиате барои мо ҳам мераса. Гуфтем студентка 4 лайк, хуш омаден хоҳар нозанин. Басир 91 4 лайк, ташаккури зиёд, хуш омаден апай Басир 91. Казан теҷе, устоде сари ма дар хок, дар калам ҳеҷ чиз намедарояд. Не ин хел нагӯед, иншолло ки агар ҳамаш надорад, иншолло як калима ду калима медарояд иншолло. Студентка ассалому алайкум ва алайкум салом нозанин бону. салом туче, салом ба аҳли нишаст, хуб ҳастед иншолло, шукри худо хубем тенҷем. ва алайкум салом. апай Басир дина мувофиқи тамошову мувофиқи эфирҳомон бояд камтарин соат бояд 20 соат медоданд. Чӣ хеле надоданд? Ягон маълумот дорем шумо? Сабабаш дар чӣ боша? Дина елдика самсмайлик ба филм монда будана? Неки бо курка дабдан ба фикрам. баҷои соатҳо зиёд шуд, кам шуд. хоб чӣ ҳол дорем ҳама каса? Дастархони зебо, шукри худо хубем. 6 лайк, ташаккури зиёд, хуш омадед дастархони зебо. Казан теҷе, худоро шукр соз, Басирҷон худака сози нағзи, студентка апай Басир нағзми шумо, Блекси салом алайкум ака, 7 лайк ва алайкум салом, ташаккури зиёд барои лайктон бародар Блекси. Казан теҷе, дастархони зебо, сози нағзи.
Салом студент. Устод чандта подписчики дори гирифта канали ман меҳмонӣ биё. Иншоалло насиб иншоалло на чанд касе ҳаминҷа ҳастанд. Марҳамат кунед ба канали Апай Казан ТЖ. Канали машоалло муборак ша Апай Казан ТЖ. 300 подписчик кардена. Соз беҳтарин. мо қариб 1 сол зиёд шапидем, баъд 300 карда будем подписчик. Беҳтарин, иншоалло ки пешравӣ ҳаст. Апай Казан ғам метенда. Чӣ ғам додан Апай Казан? Ҳоҷи Абду салом алейкум. Ва алейкум салом. Хушомадем бародар. Студентка ва алейкум салом. Дастархон зебо худро шукр соз. Шумо чӣ ҳол дорем Апаҷон Казан? Блекси алейкум салом. Блекси алейкум салом. Хуб ҳоҷи Абду 7 лайк аз номи ҳоҷи. Ташаккури зиёд бародар барои лайктон ва барои омадантон. ҳозир тиче ҷангмон мекунӣ барои смайлик. Агар не як дил рӯитон мекардам апам. Дина гуфтам ко ки Апай Басир дигар ҷавоб надодем. Дина чӣ хеле моро соат надодан. Сабр дар чӣ боша? Яъне айрӯи миёна масалан ҳар рӯз 20-25 соат меомад ба тамошои плейлистҳо ё ба эфирҳо монқатӣ. Дина чӣ хеле тамоман надодан мо. Яъне имрӯз бигем да, ай Динара имрӯз ҳисоб мекунам, имрӯз надодан. Казан ТЖ гапи Басира нафаҳмидӣ устод. Ҳамин гапи навгуфтагиша, яъне ҳозир тиче ҷангмон мекунӣ барои смайлик, агар не як дил рӯй мекунам ҳамира. Не нафаҳмидам шон рости. Ҳоҷи Абду як дастгирӣ кунед. Хоб бародар ҳоҷӣ забони туркӣ аст деҷа, забони туркӣ ва соати ну забони англисӣ аст. Яъне хуб дигар касе агар бихоҳед на марҳамат ба ҳоҷи Абду обуна шавед, аммо дарс аст инҷо. Яъне чӣ хеле бачаҳо мегӯянд не шавак дар дигар каналҳо аст. Хоб Дилшод ТЖ. Муаллимҷон чӣ ҳол доред? Шукри худо хубем тенҷем. Чите ман кая тиче шояд бошад. Тичер ман кай омад ай кор даромада наметавонам узр. Ман кай омад ай кор даромада наметавонам узр. Хоб ба хайр аст иншоалло. Маҳинаҷон салом. Ва алейкум салом. Ташаккури зиёд хоҳар Мадина. ман ростӣ надидам каналтона, леки чанд кас нависанд ки аз канали Маҳина омадем ва номтона навистам. Гуфтам ки каналтона бибинам як бор, пайдо накардам. ҳозир кӯи хикнем агар пайдо мешуда боша. барои чанд кас навист ки аз канали шумо омадам. касоне ки забонро омӯхтан мехоҳанд, беҳтарин. Ташаккури зиёд. Забондонӣ ҷаҳондонӣ. Ташаккури зиёд Маҳинҷон. номи шуморо тавози Маҳина хонда сардам. Маҳинҷон саломат бошед, хеле миннатдор ҳастем барои дастгиритон. Дилшод ТЖ. ҳоҷам наслсиназ им алҳамдулиллаҳ. сез наслсиназ имсиназ Маҳинҷон нуҳум лайк. Ташаккури зиёд барои лайктон. Казан ТЖ мада аку якта смайлик мумкина. хоб ҷӯшид.
سازین خوبین همه کسا دوستان شکری خدا خوبیم تنجیم شما سازین تنجین کزان تنجین نه بولوگیره کجاشی دوزی کو بینمش اپای کزان تنجی اپای کزان گپ میتین ده همیره ده نظر دارین اپای کزان خب خوش آمدین اپای ماهین جون اکا جون رکلام کانال تون دیدیم بله نو دیدم تشکر زیاد رحمت کلام برای دستگیریتون یک 4 نفر یا 5 نفر آمدن خوش باشین اپای زیبا جون بسیر 91 ها برای خودت اجازت اپا مس مایلیکوما در گروپ همیمونو اپای کزا خوش باشین اکیدل شد ماهینه خولگان که سلامت باشین اپای ماهینه آشخانه با بسم الله سلام و علیکم سلام خوش آمدین آشخانه با بسم الله بزنین میرویا پویسته یافتمش در آمده هیچی گپ نیست جون همین دوستان خرسند باشند سلامت باشین آشخانه با بسم الله درس تمام نه اولی سر نشیده خوش آمدین اپای آشخانه اپای کزان تجی هست جون کامنت کنین کزان تجی رکلام میکنم کانال تون اپای جون اپای کزان تجی دامی اپای ماهین خوار ماهین جون چکنین کامنت نویسین رکلامتون میکنه دستگیری میکنه همین جا بودگی در من ابونه شوین ولی اینه با کانال اپای بصیرم ابونه شوین دوستان مهاجر بچه السلام علیکم و علیکم سلام خوش آمدین حاکم جون فرخوری خب دوستان دیگر کامنت ننویسین خواهش درس سر کنیم سلامت باشین مایلش در امان الله همه کسا دوستان یگان خدمت شد من 27 ساعت در یوتیوب دوستان 27 ساعت در یوتیوب سلامت باشین خب اپای گلسر جون و علیکم سلام شما نازمی ماهینه کانال من کزان تجی بزن آسانتر من میام انشالله اوکی اپا جون کزان تجی خراسان سیتی شاید خراسان سیتی باشد سلام علیکم خراسان سیتی ایخی نوشته میشود برادر از من نویسم روی میکنم خراسان سیتی ایخی نوشته میشه طرز درستش خیلی خب اوکی همین ترکیش لسنس بله از سر میکنیم یافتم تو اپای کزان تجی 301 شدم تو این اپای کزان تجی ماهین جون ابونتون شید خب به کسی جواب سلام شما داده باشیم و علیکم سلام و کسی را خوش آمدید نکرده باشیم خوش آمدن میگذاریم به درسی امروزه زبان ترکی از کتاب استانبول درسی سیوم دیروز تا اینجا گرفته بودیم اگر در خاطر داشته باشید یعنی قسمت اوکوما یعنی خواندن و موضوع همون خواندن چی بود تنشما دلشاد تجی معلم سیری میخوانن سیری چخه نفهمیدم سیری نفهمیدمش کزان تجی ماهین بگو چند کس گریخت است چند که پیش 302 نفر بود خب دوستان اینجا را گرفته بودیم دیروز و یکم سوال نباشه اگر از اینجا سر میکنیم اگر باشد مرحمت بفرمایین سوال کنین در موضوع درس باشه اگر سوال کنین اما از موضوع درس بیرون خب دیگر درس شروع کنیم به خاطر 20 دقیقه دیگه وقت است 20-25 دقیقه
در ویدیوهای انگلیسی سیتی نمیخوانند، سیری میخوانند. سیری. طرز خواندن نگفتین. در طرز خواندن همون ت پورا تلفظ نمیشود. سده. یعنی مثلا دوشنبه سیتی اگر بگیم دوشنبه سیتی د همون ت رو د تلفظ میکنن. یعنی اینها یک لهجه هستند و مثال که قدر مشکل نیست اگر سیتی هم بگیم میفهمن مثلا. اما از بس که تیز تلفظ میکنن در کینوها و در بسیار حالات در لهجه امریکایی ت د خوانده میشود. و در بعضی حالات خوانده نمیشود. مثل کلمه 20 یعنی خودمون که نویادگیر هستیم 20 میگیم. اما مثلا 20 در کینوها مثلا 20، 21، 22، 23 یعنی 20 میخونن. خب در سرخوز وظیفه خانگی رو نمیپرسیم استاد. وظیفه خانگی چی بود؟ خب مثلا حاضر لحظه سلام با زبان ترکی چی میشه؟ سلام. خب دیگه درس شروع میکنیم. در موضوع درس گپ زنیم. سلام با زبان ترکی کسی داند نویسد؟ سلام. خب مرحبا بله مرحبا. سلام یعنی هم مرحبا می شود هم سلام. خب اینجا بیم که دیار نباشد. مرحبا ابلا بله مرحبا ابلا می شود. یعنی ابلا مثلا اپا می شود. خب چی حال داری؟ دلشوت جدران است. بله چی حال داری در زبان ترکی؟ چی حال داری یعنی چی خیلی. چی حال داری یعنی چی خیلی. ناسلسن بله فقط او میگیرد. ناسلسن. خب دیگه اگر کلاویاتور او نداشته باشد باقی ندارد. ناسلسن در سرخون زیبا چخلگی نوشتن. چی حال داری؟ خراسان سیتی یعنی ناسلسن فقط او میگیرد. خراسان سیتی. بلکسی اییم بله اییم یعنی خوبم. خب انشالله که امید است تئوری دیدگی و دوام تیم خوبتر میشه تا که کمی پیش رویم. خب اینجا گفتگو هست در بین مثلا دو نفری. پنر هانم پنر هانم یا چخیلی که در بعض کینو هست پینار میگوین. پینار اما در زبان ترکی پنر میگن. پنر هانم همون خانم یعنی در زبان انگلیسی مثلا میس پینار شاید بگن. میس یعنی همون خانم یعنی یک کلمه احترامی است نسبتی شخصی مخاطب. پنر هانم nasılsınız علاقه در اینجا گفتگوی رسمی است یعنی به شکل رسمی گفتگو دارن. در دیگر جا اگر دیده باشین مثلا nasılsın. خب در اینجا سلام زینب nasılsın چی حال داری تو یعنی تو چی حال داری. اما در اینجا nasılsınız یعنی شما چی حال دارید یعنی برای احترام است. nasılsınız یعنی شما چی حال دارید. nasılsınız Levent Bey یعنی خانم می شود. بی جناب می شود. جناب آقا به همین معنا میاد. خب پنر هانم میگه nasılsınız Levent Bey و Levent Bey در جواب میگه teşekkür ederim iyiyim. Siz nasılsınız
iyiyim. در اینجا نگاه کنیم iyiyim. اما وقتی تلفظ ایم تلفظ می شود. ایم. خب siz nasılsınız? Yani şumo çi hal دارین؟ خب در جواب پنر هانم میگه teşekkürler. Ben de iyiyim. یعنی من هم خوبم. Ben de iyiyim. من هم خوبم. خب یک گفتگوی دیگه در بین نیهان و مته. خب نیهان میگه ne var ne yok mete. یعنی اگر یک کلمه با کلمه ترجمه کنیم یعنی چی هست و چی نیست. اما میتوانید در زبان تاجیکی این رو چی گپ خبر مثلا ترجمه کنیم. یعنی یک احوال پرسی غیر رسمی. چقدر که به شکل رسمی مثلا میگیم که شما چی حال دارید، اما غیر رسمی میگیم که چخلی یعنی به همین معنا است. یعنی چی گپ خبر. خب و مته میگه işte fena değil. خوب دیگر در همه زبان ها هست و işte اگر اهمیت داشته ایش یعنی کار می شود، ت یعنی در می شود، در کار، اما در اینجا در کار ترجمه نمی شود. işte یعنی همین خیل. در زبان ترکی یعنی işte ترجمه می شود همین خیل، همین تو. اگر اینو با پراگی ترجمه کنیم işte fena değil یعنی می شود که هیچ گپ نه یعنی بد نیستم. یعنی به شکلی که به شکلی غیر رسمی است. مثلا میگه خیلی سازی هیچ گپ نه همه طوریه. یعنی به همین جوابی غیر رسمی برای سوالی غیر رسمی. خب sende ne var ne yok یعنی اگر یک کلمه با کلمه ترجمه کنیم در تو چی هست و چی نیست. یعنی در تو چی هست و چی نیست. اما ترجمه که بین ما و شما هست مثلا ایخدا چی خبر، یعنی در تو چی گپ خبر مثلا، یا تو چی حال داری، تو چی خیلی. یعنی همون چی حال داری است، معنیش همون چی حال داری است اما غیر رسمی است. یعنی وقتی که یک قصه هم هست در همین کتاب است یا در دیگر کتاب است خوانده بودم، وقتی معلم میپرسد طلبه صنف یک رو که ne var ne yok وای کودک خیال میکنه که چی داری چی نداری مقصد، بعد میگوید که دفتر var kalem yok، دفتر var kalem yok یعنی دفتر هست قلم نیست مثلا. اما معلم میگوید که نه ما مقصدم این نبود، مقصدم که چی حال داری. همین ne var ne yok یعنی منظور چی حال داری، چی خیلی. نیهان در جواب میگه iyilik sağlık ای خوب میشه، iyilik خوبی میشه، sağlık صحتی یعنی سلامتی. خب یعنی iyilik sağlık یعنی خوب سلامت، یعنی خوب سلامت یعنی منظور خوب سلامت هست، یعنی خوبم تنج مثلا. خب در اینجا نگاه کنیم Öznur و Sinem. Öznur و Sinem. Öznur میگه ne haber Sinem یعنی میگه ne haber یعنی چی خبر، چی خبر یعنی ولی چی خبر یعنی همون خبر میشه. اما در اینجا چرا گفتیم در کلمه مرحبا ه تلفظ نمیشه، در اینجا نیز بعضی وقت تلفظ نمیشه. وقتی که تست تلفظ میکنن ne haber میگن، ne haber نمیگن، ne haber یعنی ne haber. خب میگه چی خبر. خب سینه میگه iyilik یعنی خوب، senden ne haber یعنی از تو چی خبر، از جانب تو چی خبر. Öznur میگه sağ ol یعنی سلامت باش. Benden de iyilik از من نیز خوب، یعنی benden از من هم خوب یعنی منظور از من هم خوب است یعنی سلامتی. و در اینجا Aysel و Leyla. Aysel میگه hoşça kal
هوشچکال لیلا. گفتیم هوشچکال کسی میگه که رفته شده است، یعنی خوش بیمان لیلا میگه و لیلا در جواب میگه گله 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 گله، یعنی خیر، خداحافظ، خدا نگهدار. sonra görüşürüz. Sonra görüşürüz. Sonra görüşürüz. Yani بعداً میبینیم. یعنی sonra بعداً میشود و görüşürüz و میخوریم، میبینیم. و ایسا نیز میگوید görüşürüz میبینیم، یعنی میبینیم تا دیدار. مثلا görüşürüz میتونیم ترجمه کنیم که تا دیدار مثلا. خب اینجا رو هم بخونیم. öğretmen، در اینجا گفتگو در بین öğretmen یعنی معلم و مارتین. öğretmen معلم میگه merhaba senin adın ne؟ merhaba senin adın ne؟ سلام چی حال داری؟ بخشید senin adın ne؟ نام تو چی است؟ نام تو چی است؟ و مارتین میگه merhaba benim adım Martin. Sizin adınız ne؟ یعنی یا کنیم öğretmen که یک کمی میگیم که شکل احترام باید خطش گپ زنیم، sizin آورد، sizin. اما معلم با سوی شاگرد adın آورد، senin adın ne؟ yani merhaba benim adım Mertin, sizin adınız ne؟ yani nomi tu çi است؟ öğretmen میگه benim adım Filiz، nomi من Filiz است، memnun oldum yani şad şudam. Martin میگه ben de memnun oldum، yani من نیز شاد شدم. öğretmen میگه nasılsın؟ yani چی حال داری؟ و Martin میگه teşekkür ederim، iyiyim، siz nasılsınız؟ yani teşekkür، خوبم، تو چی حال، شما چی حال داری؟ و معلم میگه ki teşekkürler، ben de iyiyim، yani teşekkür، من هم خوب هستم. nerelisin Martin؟ yani Martin تو از کجایی؟ و مارتین میگه İspanyalıyım. İspanya همون İspanya میشود وقتی که بعد از نام کشورها ل آورد، ل همون صفت میشود، صفتی که مثلا از همون منسوبیت به همون کشور رو داری. مثلا تاجیکستان ل میتونیم بگیم، تاجیکستان ل'yım، روسیا ل'yım، Uzbekistan ل'yım، Kazakistan ل'yım، Mısır ل'yım، خب Amerika ل'yım. Yani همین ل نسبت میده به همون کشوری که از همون کشور مثال گپ هستی. و öğretmen میگه hoş geldin yani خوش آمدی. Martin میگه hoş bulduk یعنی در جواب hoş geldin میگن hoş bulduk. اگر کلمه به کلمه ترجمه کنیم خوش یافتم، یعنی یک چیزی رو که خوش یافتم. اما در زبان ترکی وقتی که میگیم که خوش آمدین، در جواب میگیم که خوش باشید. خاصتا وقتی در مغازه های ترکیه مثلا که خریداری میکنن یا که مثلا که خوب ولی خریداری میکنن میدارن، همون شخصی که در پیش خزینه است یا خزینه چی، حتما به شما میگه که hoş geldin و در جواب حتما میشنوید که hoş bulduk یعنی خوش یافتیم. اما در زبان تاجیکی میتونیم این رو ترجمه کنیم خوش باشید ترجمه کنیم. و در بعضی حالت بعضی از مثلا ترک ها hoş bulduk نمیگوین و hoş buldum تلفظ میکنن. hoş buldum یعنی خوش یافتم. اما در اکثر حالت اکثر مردم hoş bulduk جواب میدن. خب یک تمرین کار میکنیم. اینجا نگاه کنیم همین ها رو رقم گذاری کردن در کار. مثلا رقم یکم جمله رقمی چند است، دوم جمله رقمی چند است، همین که رقم گذاری کردن در کار. حاضر شما چی کار میکنید؟ اگر کسی خواهد که جواب دهد، مثلا
рақами як аллакай ҷавоб додагӣ ҳаст. Рақами як масалан умид, умид яъне ҳамон умед. Мерҳаба беним адам умид сенин ада не. Ва рақами ду дар куҷо аст? Ҳамун рақами дуро менависен, ҷумларо менависен. Рақами серо менависен, ҷумла. Рақами чор, ҷумла. Яъне шумо бо тартиб менависен меёред. Аз сини боло бо сини поён масалан. хоб фақат тарҷума мекунем. Як 5-10 дақиқа вақт дода мешавад барои инҳоро бо тартиб нависем ва роҳӣ кунем. Масалан рақами як фалон, рақами ду фалон нависем, роҳӣ кунем. дар ин ҷо бошад гӯлӯшурӯз, гӯлӯгӯле, яъне мебинем хайр. Асли, аслы мегӯяд мерҳаба беним адам аслы, яъне салом, номи ман аслы. Умид мегӯяд мемнун олдум, яъне хуш шудам, хушҳол шудам. Аслы мегӯяд гӯрӯшмек ӯзаре, яъне то дидори наздик. Ҳошчакал яъне хуш бимон. Умид мегӯяд наслсин аслы, яъне чӣ ҳол дори аслы. Аслы мегӯяд тешаккурлер иим сен наслсин, хуб ҳастам, ту чӣ ҳол дорӣ. Умид хоҳиро тарҷума кардем. Аслы мегӯяд бенде мемнун олдум, ман ҳам хушҳол шудам. Умид мегӯяд саъ бенде иим, ташаккур, ман ҳам хуб ҳастам. хоб рақами ду кадом аст? Рақами ду аслы мерҳаба беним адам аслы. хоб рақами ду мерҳаба беним аслы. Бале дуруст. Мерҳаба менем вадам аслы. Апай модар таҷи ситорамо нодуруст аст. ошхона бо бисмиллоҳ дилшод таҷи ҳозир мебинем. хоб лекси якум умид мерҳаба беним адам умид сенин ада не. дуюм аслы мерҳаба беним адам аслы. беҳтарин агар ранги мисли ки навишем хуб мешавад. лекси яъне масалан як навишта шудааст, ҷавобаш ду аст. боз се менависен, ҷавобаш чор аст. боз 5 менависен, ҷавобаш 6 аст. ҳамин хел менависен, хуб мешавад. мисли блекси навиштан ҳамин хел. дилшод таҷи сеюм умид мемнун олдум. хоб вақте ки аслы гуфт мерҳаба беним адам аслы, умид мегӯяд мемнун олдум. бале дуруст. ду мерҳаба беним адам аслы, дастархон зиё, бале дуруст. чор аслы бенде мемнун олдум, бале дуруст. чор, бале дуруст. 5 хоб дилшод таҷи чор аслы бенде мемнун олдум. лекси сеюм умид мемнун олдум, аслы бенде мемнун олдум. бале сею чора ба филм ҷавоб додем. панҷум умид наслсин, бале 6. хоб 1 2 3 4 5 6 7 8 9 9 рақам аст дар ин ҷо, яъне 9 ҷумла аст. ҳозир дар 6 расидем. 6 кадомаш аст? шаш аслы тешаккурлар иим сен наслсин. бале дуруст. дилшод таҷи 6 дуруст. 7 хоб дастархони зебо ташаккурлар иим сен наслсин. 6 дуруст. 7 саъ бенде иим, бале дуруст. модар таҷи ситорома 7 наслсин аслы. апай модар таҷи ситорамо фикр мекунам ки нодуруста 7 ба хотири 6-умда савол додам, бояд ки 7-умда ҷавоб гардонем. чӣ хеле ки дилшод таҷи ҷавоб додан, яъне умид мегӯяд саъ бенде иим. хоб лекси 6 умид наслсин, 7 аслы саъ бенде иим. бале 8 монду 9. ҳамихене 8 монду 9. дастархони зебо 7 саъ бенде иим, бале дуруст.
89. خب دلشد تجه 8 اصل گرشمک ازره هاشچکال. بله اصل گفت که هاشچکال. خب نهم خراسان سیتی اصل تشکر iyiyim sen nasılsın بله رقم 9 امید görüşürüz güle güle بله درست خب این تمرین رو کار کردیم خب در همینجا فکر میکنم که درس رو به انجام برسونیم خوب میشود بخاطر که اینجا تمرین ها زیاد هستند باز این رو به درسی آینده میمونیم یعنی برای پگاه خب این بود درسی سیوم از سلسله درس های زبان ترکی از کتاب استانبول A1 ما در تجسرمون سوال بنده ایم بله تشکر ما در تجسرمون بلکسی هشتم اصلی görüşmek üzere hoşça kal umid görüşürüz güle güle بله درست تشکر زیاد از همتون برای اشتراکتون و برای فعال بودن یعنی جواب دادنتون در اینجا دلشد میگه görüşürüz hocam görüşürüz دلشد kardeşim دسترخوان زیبا görüşürüz hoşça kal siz de görüşürüz hoşça kalın خب درس رو به انجام میرسونیم و ساعت 9 باز میخوریم تشکر زیاد همتون خب تا درس زبان انگلیسی موفق و مؤید و سربلند باشید البته اگر سوال داشته باشید میتونید سوال کنید اگر نباشد یعنی در همینجا پایان یافت درسی ما در تجسر من یکم باره فهمو انشالله استوسته و پیش میریم بلکسی خداحافظ برادران و خواهرانی تشکر زیاد بلکسی خدا نگهدار دسترخوان زیبا تشکر داریم حاجم rica ederim دسترخوان زیبا ما در تجسرمون محقول شد ترکی برای ترکی آسان‌تر نسبت زبان انگلیسی زبان انگلیسی بعضی حرفا دسته حرف یا آواز رو دارن اما ترکی چخیلی که نوشته میشه اما خیلی تلفظ کرده میشه خب اگر اجازه باشه افیر قطع کنیم باز ساعت 9 میخوریم خب افیر قطع میکنیم خدا نگهدار برای کار سلامت باشید